بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی میں کہ اپڈیٹ کر ݙیوں، کیونکہ کافی دوست انتظار دے وچ وی ہوندن۔ تاں اساں وی روزانہ لیٹ تھی ویندے، کوشش تاں بندہ کریندا رہ ویندے کوئی وقتوں، کیونکہ سردیاں ہن تاں لیٹ تھی ویندے ہیں۔ تاں سولر دے اڄ جیڑھی پوزیشن ہے ساݙے لیے دے وچ، سولر the rate تھوڑا اپ تھئن، کیونکہ اے ریٹ جیڑھے اپ تھئن، تھئے مصنوعی طور تے ہن، کیونکہ شارٹیج تھیندی پئی تھوڑے سولر دی۔ میں پہلے وی ݙس ڳیاں، مال شارٹ ہن پئے ساݙے لیے دے وچ، تاں اڄ مزید تھوڑی شارٹیج تھئی ہے مالاں دی۔ تاں ایں وجہ دے اُتے تھوڑا ریٹ اڄ ساݙے کولوں 1 روپیہ کھن ریٹ اپ تھئے۔ تاں اوندے نال ولا اے وی تہاکوں ݙسینے کہ مزید جیڑھی صورتحال ہے، تاں اڳاں وی ساݙے حالات دے مطابق کوئی اپ والے پاسے کوئی نہیں ویندی نظردی، لیکن اے صرف ݙیہاڑ کھن مصنوعی ہے پیا ریٹ اپ تھیندے پئن، تاں ول کل پرسوں تک جاں ہی نویں مال آسن انشاءاللہ مال ریٹ معمول دے مطابق آ ویسی۔ تاں سب توں پہلے تہاکوں ݙساؤں چا لونجی ہائیمو 6، ایندا جیڑھا مال ہے پیا لونجی ہائیمو 6 دا، اے اکثر ساݙے لیے دے وچ ہر بندے کول موجود ہے۔ تاں ایندے ریٹ they وچ کوئی زیادہ، یعنی کہ ایہو کوئی نہیں، ایندا ریٹ اپ وی کوئی نہیں تھیا زیادہ۔ اے 52.5 روپے پر what us time موجود ہے، 575 والا مال۔ اور ایندے توں علاوہ ہائیمو 5 دا مال ہے کوئی نہ ساݙے لیے دے وچ، کہیں دے کول وی کوئی نہیں۔ تاں اوندا جیڑھا ریٹ ݙسیندے پئن، ریٹ اوندا پورے 52 روپے ݙسیندے پئن۔ تاں باقی ایندے توں علاوہ ہے کینیڈین، کینیڈین این ٹائپ the مال ساݙے لیے دے وچ اس ٹائم شارٹ ہے۔ اگر کہیں دے کولوں ہے تاں او 54، 54.5 روپے the rate ݙسیندے پئن۔ تاں باقی ہے کینیڈین پی ٹائپ the مال، او وی مال جزوی طور تے کوئی خاص ہر بندے دے کولوں کوئی نہیں پیا ساݙے لیے دے وچ۔ کہیں دے کولوں ہے تاں اوندا ریٹ کل تک یعنی کہ 48.5 تے آ کے اڄ اوندا 49.5 روپے تے ریٹ پہنچ چکے۔ تاں باقی ایندے توں علاوہ ہے مال جیڑھا ہے ایندا جنکو دا، جنکو دا وی جیڑھا پی ٹائپ the مال ہے پیا، او اڄ دا 51 روپے the rate ہے پیا، کہیں دے کولوں ملدا، کیونکہ او وی مال کوئی نہیں ساݙے کولوں لیے دے وچ، اکثر کوئی نہیں، کہیں دے کولوں ہے تاں 51 روپے the rate ہے پیا۔ تاں باقی ہے جنکو این ٹائپ، اوندا وی اڄ دا جیڑھا ریٹ ہے 55.5 روپے پر what. تاں او وی مال یعنی کہ کہیں کہیں دے کول موجود ہے، ہر بندے دے کول فری کوئی نہیں۔ تاں مال شارٹیج دی وجہ وی میں تہاکوں ݙسائی ونڄاں، صرف فقط اے مال جیڑھے نا ریٹ ڈاؤن تھیندے پئن، ایں وجہ دے اُتے ذرا کھل کے کاروباری کوئی نہیں منگویندے پئے، تھوڑا تھوڑا منگویندے پئن، جیڑھی وجہ توں شارٹ تھیندا پئے۔ باقی شارٹیج دا کوئی ایں ٹائم امکان کوئی نہیں۔ تاں باقی ہے انوریکس سوگو، تاں اوندا وی ریٹ، سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا 51 روپے پر what, اور انوریکس دا وی جیڑھا ریٹ ݙیندے پئن او 53 روپے پر what. اور اس توں علاوہ ٹرینا دا وی ایویں یعنی کہ 1 روپیہ اوندا وی اپ تھئے، تاں اڄ دا اوندا 49 روپے پر what ہے پیا، اور این ٹائپ ٹرینا دا او ہے 53.5 روپے۔ تاں باقی ایندے توں علاوہ جے اے دا مال ہے، او وی جیڑھا پی ٹائپ the مال ہے پیا 48 روپے، اور این ٹائپ the اوندا وی 53.5 روپے ہے۔ تاں باقی ایندے توں علاوہ اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔